السلام علیکم۔ واجہ من گوشت، سلام علیکم۔ ہو، ہو، وعلیکم السلام۔ شپی مگس کے وڑا پونزا چیا پترگا ئے؟ تو چہ کجا اتکگے؟ چی مطلب چہ کجا اتکگے؟ تئی ہیالا منی پت و پیرک گامیش بیتگاں؟ واجہ من گوشاں بزاں تو کجا نندوک ئے؟ ہر جاگہ دل گوشی ننداں، جاگہ وش مہ بیت، ہما دمان ءَ پاد کایاں۔ اف، چشیں جاہل، تئی ہلک ءِ بازار ءِ نام چی انت؟ سیدھا جواب بدے، پروگرام ہراب بوگا ایں۔ نظر آباد۔ نظر آباد ءِ حالات چوناں؟ اودے مردم و مردمانی ماحول؟ شارٹ کٹا بگوشاں یا تفصیل ءِ سرا؟ چون بزاں؟ بچار، نظر آباد یک ہوٹلے، من ہمے سمجھاں۔ چیزے مردم ہوٹل و کچن ءَ زند گوازینگ ءَ انت، چیزے مردم فلم ءِ دیما زند گوازینگ ءَ انت، چیزے مردم فلم ءِ پشتا زند گوازینگ ءَ انت۔ او چیزے مردم۔ بس، بس، نظر آباد چون یک ہوٹلے؟ تئی مقصد چی انت؟ بچار، سرجمیں تمپ یک اسپتالے۔ لہتیں مردماں دوائی نہ رسگا انت، آ مرگا انت۔ لہتیں مردماں دوائی رستگ، انگا مرگا انت۔ لہتیں پنڈوک آئی سی یو وارڈ ءِ دپا اوشتاتگاں، انچو کہ مریض در کئے پنڈگے دنت۔ لہتیں مردم ڈیوال ءِ ساہگا نشتگ انت، انچو کہ مریض مریت، ضروری نہ رویں۔ و لہتیں مردم۔ تو اے گپاں بل، تو بگوش نظر آباد ءِ حالات چوناں؟ سک خراب آں۔ ہوٹل ءِ عوام کہ استیں چہ درآمدیں مردماں بیزار و پریشان ایں۔ منی واجہ، عوام ملک ءِ بیت، ہوٹل ءِ نہ بیت۔ اے ملک ہوٹلے نا۔ شر، عوام چیا درآمدیں مردماں چہ بیزاریں؟ عوام ءَ ترسی۔ من اشکتگ نظر آباد ءِ مردم زندگ دلیں مردماں۔ اے دروگ تئی کرا کیا بستگ؟ دگہ یک سوالے کہ نظر آباد ءِ زید و پیشگاہ و دروشم چوناں؟ اے تو آ کترینہ کیفی سوالے کت۔ چون بزاں کترینہ کیفی سوالے؟ مطلب ڈولداریں سوالے۔ کترینہ کیف ڈولداریں نا؟ نظر آباد ءِ زید، نظر آباد ءِ رنگ و دروشم۔ تو بہشت دیستگ؟ اناں، مرگا رند گندانے۔ تو 14 رند بمر کہ نہ گندئے۔ انگا برو نظر آباد ءَ بچار۔ بہشت ءِ جند انت۔ بس پری توکا کمو ستکگ، کمو دلرنج انت، کمو ویران انت۔ تو نظر آباد ءِ واسطہ چی گوشگ لوٹ ئے؟ نظر آباد مئے درستانی میتگ انت، مئے لوگ انت۔ من گوشاں ما درست تپاک بہ بیں، یکجاہ بہ بیں، بنندیں، یک دومیا ناراض مہ بیں۔ من گوشاں۔ بس، بس، پروگرام ءِ وھد ہلاس بوت۔ تئی باز باز منت وار۔